گرمی تھئی ودی ٻہوں زیادہ، ایں واسطے اساں بݨیندے پئے ہیں امب دا جوس، ملک شیک۔ پسینے ݙٹھے وے، سکدے نہیں پئے۔ ساݙا حال کائنی وے ݙٹھا، دھانتی کھڑی آں میں۔ ایویں نا مما؟ ہیلو فرینڈ، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں سارے ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیں۔ اڄ اساں وت ویندے پئے ہیں اپݨے پچھلے گھر ریگستان والے، تے تہاکوں انہاں دا جیڑھا ہے نا علاقہ جیڑھا ہے، او تہاکوں ݙکھیسوں۔ اپݨے گھر ونڄ کے تہاکوں جیڑھا ہے نا وزٹ وی کریسوں اپݨے گھر دا، تے میرا کیڑھا کچا پکا جیڑھا ہے اتھاں جیڑھا گھر ہے، او تہاکوں ݙکھیسوں، صحیح ہے۔ تے ڈنگر شنگر ہن پئے میرے، انہاں دے وی کریساں، جانوراں دی، تے او وی تہاݙے نال شیئر کریساں۔ اپݨا سارا ولیج لائف جیڑھی ہوسی، میری لائف سٹائل، او تہاݙے نال شیئر کریساں۔ اساں اتھوں گھر کوچ کیتی ویندے ہیں، کیونکہ اتھوں گھر اساں بسے کھڑے ہیں، پورے تھئے کھڑے ہیں۔ ہݨ اساں ویندے پئے ہیں پچھتے گاؤں اپݨے، ٹھیک ہے۔ تے تہاݙے توں ہک اتنا ہی ریکویسٹ ہے کہ میرے کوں سپورٹ کراہے، میرے چینل کوں زیادہ سے زیادہ لائک کراہے، شیئر کراہے اور چینل کوں سبسکرائب کراہے۔ تے تاکہ میں وی جیڑھا ہے نا محنت کراں تے میرے کوں کوئی پھل تے ملے، ایویں نہ کہ ہک ہک دی ڳالھیں وی سݨاں، ذلیل وی تھیواں تے میرے کوں کوئی پھل وی نہ ملے۔ تے اڄ جیڑھا ہے نا ویندے پئے ہیں، دھپ ٻہوں زیادہ ہے، حالانکہ تیز ہے پئی حالی، ایں واسطے حالی تھوڑی جہی دیر ہے، 2 منٹ رک ویندے۔ ہݨ اتھاں اگر ݙٹھے وے دھپ کائنی، کیونکہ اتے جیڑھا نا آسمان اتے ٻہوں زیادہ دھپ ہے پئی۔ ہوا شوا چلدی تے کھڑی ہے، لیکن گرمی جیڑھی ہے نا حد توں زیادہ ہے، حد توں زیادہ، برداشت وی نہیں تھیندی۔ تھوڑی جہی دیر کر کے اٹا میرا ٻدھا لاتھے، او ݙیہدے پئے وے، اے چا کے ونڄݨے میں، ایݙے ٹکر پئن، اے انج اے ٹب دے وچ، اے ڈنگریں کوں سٹیسوں، ایݙے کپڑے شپڑے میرے ٻدھے لاتھن، اے ݙٹھے وے۔ اساں مݙی کوچ کیتی ویندے ہیں۔ آخر کار انہیں لوکیں ساکوں ایں گھر توں کڈھوا ݙتے۔ تے چلو ویسوں، خوش رہن، اساں وی خوش رہوں۔ ساݙی زندگی، اساں اپݨا زندگی گزارنی، انہیں اپݨی زندگی گزارنی۔ آئے ویندے ہیں تے تہاݙے نال سارے اپݨی گاؤں دی جیڑھی لائف روٹین، اسے تہاݙے نال شیئر کریساں۔ ٹھیک ہے، تے ڄلدے ہیں گاؤں۔ ݙٹھے وے گائز، اساں ویندے پئے ہیں ریگستان دے علاقے، چھوڑ ݙتے پھر تہاݙی کالونی۔ خوش رہو، آباد رہو، اساں آ ڳئے ہیں جی۔ کیویں ناصر؟ بالکل۔ اساں علاقہ ہی چھوڑ ݙتے۔ اور کیا کروں؟ مجبور ہے۔ نہیں تو ساݙے گھر دا جیڑھا نا بچیا نہیں۔ ݙٹھے وے ہریالی، گھاہ، پاݨی، ٹبے، ہر بلا موجود ہے بھائی۔ میں اپݨے تہاݙے گاؤں، اپݨے گاؤں دا نا تہاݙے نال پورا جیڑھا نا وزٹ کریساں، سارا کجھ اپݨے گاؤں دا سارا نظام تہاݙے نال شیئر کریساں۔ ہے نا ناصر؟ ساݙا گاؤں کیویں اتنا بہترین علاقہ ہے۔ ݙٹھے وے سفید تے اے سڑک ہی وے ساری پچھوں۔ مایوسی تھیندی ہے، افسوس لڳدے لوکاں اتے نا۔ لڳدے کہ نہیں لڳدا؟ تیکوں لڳدے؟ نہیں، میکوں نہیں لڳدا۔ تیکوں نہیں لڳدا۔ لیکن میکوں لڳدے، میکوں انہاں تے ترس آندے۔ کیونکہ لڳݨا وی نہیں چاہیدا، کیونکہ ہر کہیں دی اپݨی زندگی ہے۔ ݙیکھو نا، زندگی دے وچ ہر کہیں واسطے مشکل وی آندی ہے، آسانی وی آندی ہے۔ بالکل۔ ساݙے تے مشکل ہے، اے ظاہری ڳالھ ہے، اساں ایندا سامݨا کریسوں۔ بالکل کریسوں۔ اے مشکل دا سامݨا کریسوں تاں اڳتے نکلسوں۔ اڳتے نکلسوں۔ انشاءاللہ۔ کامیابی کوں پکڑیسوں نا۔ تاں تے اساں اتھے چھوڑ ݙتی نا، ہر جیویں انہاں دی چاہت ہے نا، انہاں دی چاہت اتے پورے اترے، تے بس ساݙے پلے کجھ وی نہیں رہوݨا۔ نہ گھر رہوݨے، نہ اے، نہ اساں سب کجھ رشتے اونویں چھوڑ ڳئے۔ باقی وی کجھ وی نہیں رہ وینا، کھاوݨ پیوݨ بند تھی ونڄے ساݙا۔ اے ݙٹھے وے سارے تل رادھے پن۔ کتھاں کر تھیندے اے تل نا، ایں پاسے نہر ہے پئی، ایں سائیڈ تے۔ ایویں نا۔ سورج اے کھڑے وے، دھوپ اتنا تیز اڄݨ تک وی۔ ایں پاسے کشا ڳئے نے۔ ٹبے ہن سارے۔ ریگستان زندہ باد۔ ایݙو کوٹھیاں شوٹھیاں بݨیاں کھڑیاں، وݙے لوک وی آئے پن اتھاں کرے۔ رکشے مکشے سارا کجھ ہے پیا۔ اے کتو، بھائی کتا ٻیٹھا ہے۔ اڳوں ٻال ویندے پن جانگلی۔ دھیان کریں متاں اڳوں آ ونڄن۔ اے جنگل دے ٻال ہی وے۔ ہائے ہائے، انہاں دے پیر ہی نہیں سڑدے۔ اے کچے مچے گھر ہوندن پئے، سارا کجھ۔ ساݙے وی ایویں کچے گھر ہن، کیا آکھوں اساں، ساݙے پکے ہن۔ ایں تے ویندے پئے ہیں سائیں، اے رستہ ہے۔ نہر واہندی پئی ہے۔ اساں لاہݨے تلے۔ اے جگہ، اوئے ہوئے، جھولے۔ کیوں کھڑ ڳئے؟ میں قابو تھی ونڄے نا۔ میں قابو ہاں۔ ڈھاسوں تے ݙوہیں ڈھاسوں۔ او کݙا موڑ نے۔ اٹا ڈھاندے، اٹا، اٹا۔ قابو کر۔ کھوہ ہے تلے، کھوہ۔ اے ݙکھاوݨ۔ اے فوکس نہیں تھیندا پیا، ݙٹھے وے سورج نا۔ ٻہوں زیادہ جھکائی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ونڄے، ونڄے، ونڄے۔ اللہ، اللہ، اللہ۔ ایݙے ݙٹھے وے کتنا کھوہ لتھا پئے۔ اے بھران اتے نہر دیاں۔ اتھاں چاول رادھا پئے، لاہے آئے ہیں، شکر ہے، الحمدللہ۔ اساں کلے۔ اٹا صحیح ہے جوڑا۔ اے ݙٹھے وے۔ اے بور شور کھڑا۔ پاݨی اصل تے نہری آندا پئے۔ ہاں، نہری اݙو پیپ لئی پئے پچھوں۔ اے کچے رستے چ اساں ویسوں اپݨے گھر۔ ویڈیو تو بند کر، سامان قابو کر۔ تے ول میں اڳتے ٹوراں۔ اوکے جی۔